ولقد آتينا موسى الكتاب وقفينا من بعده بالرسل وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون۔ و بے شک ما دات موسی ءَ کتاب و پدا ما پد ما پدا دیم دات چہ آئی ءَ رند دگہ رسول۔ و ما دات عیسی علیہ السلام مریم ءِ چک ءَ روژنائیں معجزہ و ما آئی ءَ قوت دات چہ پاکیں روح ءَ۔ آیا ہمے کہ شمئے گورا کجام یک رسولے کہ گوں ہما چیزا کہ شمئے دلاں دوست نہ بی، شما وتا مزن لیکیت، مزن سمجھے۔ یک ٹولی شما دروگ بند کت و یکے کشت۔ بزاں چہ موسی علیہ السلام ءَ رند ما پد ما پدا بنی اسرائیل ءِ تہا پیغمبر دیم دیان کت، تاکہ بنی اسرائیل ءِ تہا اے پیغمبری پہ عیسی علیہ السلام ءَ آتک و سر بیت و چمدا ہلاس بیت۔ پدا بنی اسرائیل ءِ تہا دگہ پیغمبر نیاتک۔ چہ روح القدس ءَ مراد جبریل علیہ السلام ایں۔ عبداللہ ابن عباس و عبداللہ ابن مسعود رضی اللہ عنہما و دگہ چیزے گوشگ ہمش انت۔ ایشی یک دلیل ہمے حدیث ایں کہ واجہ صلی اللہ علیہ وسلم حسان بن ثابت رضی اللہ عنہ ءِ بابت ءَ فرمان کت کہ اللہم ایدہ بروح القدس، اے اللہ پہ پاکیں روح ءَ آئی ءِ کمکا بکن۔ صحیح مسلم، کتاب المناقب۔ و دگہ حدیثے تہا کیت کہ واجہ فرمان کت کہ پہ شعر کافرانی جواب ءَ بدے، جبریل تئی ہمراہ ایں۔ زانگ بیت کہ چہ روح ءَ مراد جبریل علیہ السلام ایں و چہ القدس ءَ اللہ پاک مراد ایں۔ اللہ پاک ءَ آئی ءِ نسبت پہ شرپ و عزت وتی نیمگا کتا۔ وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون۔ و گوشتش کہ مئے دل پوش گپتگ انت، اے وڑا نہ ایں۔ حقیقت ءَ اللہ ءَ آیانی سرا لعنت کتگ آیانی نہ منگ ءِ سبب ءَ۔ نی باز کم انت ہما کہ ایمان کارنت۔ بزاں اے محمد صلی اللہ علیہ وسلم، تئی ہبر مئے کارا نیاینت، ہنچو کہ دگہ جاگہے فرمان انت، وقالوا قلوبنا فی اکنة مما تدعونا الیہ۔ کافراں گوشت کہ مئے دل پردگ ءِ تہا انت چہ ہما چیزا کہ تو مارا آئی نیمگا توار جنے۔ حامیم سجدہ، آیت پنچمی۔ دلانی سرا حق ءِ اثر نہ کنگ فخر کنگی چیزے نہ ایں، بلکہ ملعون بیگ ءِ و اللہ ءِ نارضا بیگ ءِ نشانی انت۔ ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين۔ وہدے کہ آتک آیانی گورا کتابے چہ اللہ ءِ نیمگا کہ باور داروک ات ہما کتابانی کہ آیانی گورا ہستاں و ہست اتنت چہ اشیا پیسر کہ کامیابیش لوٹ ات پہ کافرانی سرا۔ وہدے کہ آتک و سر بیت آیاں ہما چیز کہ پجاہش آورت، آئی ءِ نامنوک بتاں، نی اللہ ءِ لعنتیں کافرانی سرا۔ بزاں آیاں وتی کامیابی ءِ واسطہ دعا لوٹ ات۔ بزاں وہدے کہ یہودیاں مشرکانی دستا لٹ وا، گڑا چہ اللہ ءَ دعا اش لوٹ ات کہ اے اللہ، زیت آخری نبی و رسول محمد عربی ءَ دیم بدے، تاکہ ما گوں آئی ہور ببیں و مشرکاں شکست بدییں۔ ادا استفتاح بمعنی استنصار، بزاں کمک لوٹگیں۔ بلے وہدے کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ ءَ پیغمبر کت و دیم the, گڑا ہشکا پہ ضد و حسد ءَ آئی سرا ایمانش نیاورت۔ بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباده فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين۔ باز خرابیں چیزے ہما کہ آئی ءِ بدلا وتا بہا اش کت و آ ہمش انت کہ کفر اش کت گوں ہما چیزا کہ اللہ ءَ نازل کتگ۔ پہ حسدا کہ اللہ نازل کنت وتی مہربانیا پہ ہر کسا کہ بلوٹیت چہ وتی بندیاں۔ نی بڈا بستش غضب، غضب چکا، و کافرانی واسطہ رسوا کنوکیں عذاب ہست۔ بزاں آیانی ضد ہمش ات کہ پرچا اللہ آخری پیغمبر چہ مئے تہا دیم ندات و قریش تہا دیم دات۔ بزاں اللہ غضب و نارضائی وڑ وڑا آیانی سرا و بار بار اتکگ، پمشا کہ بار بار آیاں ہنچیں کار کتگ۔ وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا بِمَا أَنزَلَ اللَّهُ قَالُوا نُؤْمِنُ بِمَا أُنزِلَ عَلَيْنَا وَيَكْفُرُونَ بِمَا وَرَاءَهُ وَهُوَ الْحَقُّ مُصَدِّقًا لِمَا مَعَهُمْ قُلْ فَلِمَ تَقْتُلُونَ أَنْبِيَاءَ اللَّهِ مِنْ قَبْلُ إِنْ كُنْتُمْ مُؤْمِنِينَ۔ وہدے کہ گوشگ ببیت آیاں کہ ایمان بیارت ہما چیزے سرا کہ اللہ نازل کتگ، گوشنت کہ ما ایمان کاریں ہما چیزانی سرا کہ پہ ما نازل کنگ بتگاں، و نہ مننت ہرچی کہ چہ آئیا رند اتکگ، و آ برحق انت، باورداروک انت ہرچی کہ آیانی گورا ہست۔ بگوش کہ پرچا شما کشتگنت اللہ پیغمبر پیسرترا اگاں شما ایماندارے؟ بزاں مئے ایمان تورات سرا ایں، مارا قرآن سرا ایمان آرگ نہ لوٹی۔ بزاں شمئے اے گوشگ راست نہ ایں کہ مارا تورات سرا ایمان ہست، پرچا کہ اگاں شمارا آئی سرا ایمان بتیں، گڑا شما پیغمبر نہ کشت و شہید نہ کتاں۔ وَلَقَدْ جَاءَكُم مُّوسَىٰ بِالْبَيِّنَاتِ ثُمَّ اتَّخَذْتُمُ الْعِجْلَ مِن بَعْدِهِ وَأَنتُمْ ظَالِمُونَ۔ و بیشک اتک شمئے گورا موسیٰ علیہ السلام گوں روشنائیں معجزہاں، پدا شما گوسک وتی معبود جوڑ کت چہ اشیا رند و شما ظالم ات۔ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَكُمْ وَرَفَعْنَا فَوْقَكُمُ الطُّورَ خُذُوا مَا آتَيْنَاكُمْ بِقُوَّةٍ وَاسْمَعُوا قَالُوا سَمِعْنَا وَعَصَيْنَا وَأُشْرِبُوا فِي قُلُوبِهِمُ الْعِجْلَ بِكُفْرِهِمْ قُلْ بِئْسَ مَا يَأْمُرُكُم بِهِ إِيمَانُكُمْ إِن كُنتُم مُّؤْمِنِينَ۔ وہدے کہ ما چہ شما قول و قرار گپت و چست کت شمئے سربرا کوہ طور، و گوشت کہ بزیرت و بگرت ہرچی کہ ما شمارا داتگ گوں مہریا و دلگوش ببے۔ گوشتش کہ ما اشکت و نافرمانی کت و ایر نندارینگ بتگ آنی دلانی تہا ہما گوسک محبت آنی کفر کنگ سببا۔ بگوش کہ باز بدیں چیزے ہما کہ شمئے ایمان شمارا آئی حکما دنت، اگاں شما ایماندارے۔ و کوہ طور ءِ چست کنگ ءِ قصہ سورۃ الاعراف ءِ آیت 171 ءِ تہا بیان انت، ہمودا چارگ بہ بی۔ بزاں انچو کہ آپ لاپ ءِ تہا جاگہ کنت، اے گوسک ءِ محبت و دوستی اشانی دلا ہمے وڑا جاگہ کو۔ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما اشی تفسیر ہمے کتگ کہ آیاں مباہلہ کنگ ءِ دعوت دیگ بہ بی۔ بزاں یہودیاں گوشگ بہ بی کہ اگاں شما محمد ءِ پیغمبریا نہ منت و اللہ ءِ دوست بیگ ءِ دعوادار ئے، بزاں اگاں شما پہ حق ئے گڑا مباہلہ بکنے۔ بزاں یہودی و مسلمان ہور کایا اللہ ءِ دربارا ہمے دعا ءَ بکناں کہ اے اللہ، چہ ما ہر کس کہ دروگ بندی آئیا موت بدے۔ بلے چو کہ آ اے ہبر ءِ تہا دروگ بند اتاں، پمیشا اللہ فرمان کنت کہ بیت نہ کنت آ موت و مرگ ءِ دعا ءَ بکننت۔ حافظ ابن کثیر ءَ ہمے ہبر گچین کتگ۔